اور ٻیا مسئلہ انتہائی قابل توجہ، جناب ہو یا میں آں، نیت دا کھرا، ارادے دا سچا، اللہ کرے تھی پئوں۔ آمین۔ نیت دا کھرا، ارادے دا۔ مغرب پڑھی سے، رمضان المبارک رات عشاء تراویح پڑھی سے، سمدا پئے تقریباً 9، 9:30 وڄے، نیت پکی، ارادہ پورا جو سویرے اٹھساں، اہل خانہ کوں جڳیساں، روزہ رکھیساں، لیکن ستے نیندر ایݙی آئی ہے، تقدیر اپݨا رنگ بدلائے، جیں ویلے اے اٹھے اوں ویلے سجھ شکل ݙکھائی ہے۔ ہݨ 6 تھی ڳئے، 7 تے 8، 9 وڄے جیڑھا اٹھیا ٻیٹھے، لیکن مونجھا ماندا ارمانی، نقصان دا جیکوں پتہ ہے نا، دین دے نقصان دا، سمجھو ادھی توبہ ہسی پئی۔ تے جیکوں اپݨے دینی نقصان دا پتہ کائنی، ݙر ہے جو کتھیں توبہ مردے ویلے تک نہ ملے۔ جیں ویلے کوئی فرض رہ ونڄے، واجب رہ ونڄے، محبوب دی سنت چک ونڄے، ارمانی تھیویں، سمجھو لائن تے ودیں۔ جیں ویلے ارمان مک ونڄے، اوں ویلے خاتمے دا خطرہ ہے۔ تے جیں ویلے تھجو مذاق تے ول آویں، تھجو ایمان ہی ڳیا، نکاح ہی ڳیا۔ پتہ نہیں سمجھ آئی ہے کہ نوی پڑھی پر ارمانی رہے جو میݙے کول تھیا کیا ہے، میں فجر نہیں پڑھی، میں کوئی بیکار ہاں، ایہو جی غلطی تھئی ہے جو یار دے متھے لڳݨ دے قابل نہیں رہیا۔ ارمانی راہسے، ادھی توبہ ہے۔ نوی پڑھی، بے فکرا تھی ڳئی، ݙر ہے جو کتھائیں تلیل تھی کے دل پتھر نہ تھی ونڄے۔ جو نوی پڑھی میاں کیا تھئے، نوی پڑھی، کوئی ضروری ہے؟ ول نکاح ہی ڳیا، ایمان ہی ڳیا، نیکیں دا سامان ہی ڳیا۔ ذال ہی حرام تھئی، اڳتے نسبت زنا قربت تے اولاد حرامی ہوسی۔ اے کجھ دلیر ہوندن نا، نوی پڑھی تے کیا تھیا؟ ٻئے تھوڑے ہن پڑھݨ والے۔ رمضان دے روزے ڈھڈ کوں ڳنڈھی ݙیوں، میاں جنہیں رکھن کوئی ولدی تاں آوے۔ توں کوئی ایݙا دلیر ہے جو دین نال ہی مذاق۔ خیر، مطلب ہے ہݨ بندہ شودا ارمانی ہے، نیت کھری، ارادہ سچا، جو سویرے روزہ رکھیساں، اٹھیا ٻیٹھے 8، 9 وڄے، ہݨ شودا ارمانی ہے جو میݙا روزہ رہ ڳیا، سحری نہ کیتم، لیکن اوندی جیڑھی ارمانی کیفیت ہے نا، اے شریعت کوں بڑی پسند ہے۔ نبی علیہ السلام دا دین آہدے، ایکوں آکھ اٹھی وضو بݨا، مصلے تے آ، ݙو فرض اڄ فجر قضا۔ او رہ نہیں ڳئے، ارمانی جو تھیا ٻیٹھے، اٹھیا دیر نال ہے۔ ݙو فرض فجر قضا، اللہ اکبر۔ ٹائم تے پڑھسوں تاں ادا ہے، بے ٹائمی پڑھسوں تاں قضا ہے، اندروں ڳالھ ہکا ہے۔ ہݨ کوئی پچھے قضا کیویں پڑھیندے ہو؟ آ جیویں ادا پڑھیندے۔ ہاں تو قضا وچ نفلیں کائنی ہوندیاں، سنتیں کائنی ہوندیاں۔ قضا وچ نفلیں وی کائنی ہوندیاں، سنتیں۔ اے ہک الگ موضوع ہے۔ خیر، مطلب او جیڑھا مونجھا ماندا، رات کوں کھرا سچا نیت والا اٹھے 8، 9، 10 وڄے، سجھ سر دے اتے آوݨ کولوں پہلے جیں ویلے اکھ کھل ونڄے، اٹھی مصلے تے آ، وضو کر کے ݙو فرض فجر قضا، انہیں کوں ول مکا تے رب نال دلوں وعدہ کر، ربا مغرب تک بھاویں جیساں تے بھاویں مرساں، میں روزے نال تݨساں، کراں فرما میکوں رلا۔ حضور دا دین آہدے کھا پی کجھ نہ، نیت چا بݨا، روزہ اتھاؤں شروع۔ جتھوں شروع تھیوݨا، ایکوں آہدے نیت والے ای کھٹ ویندے رہندے۔ اے سمجھا، کجھ پاݨی چوری دا لوڑھ کے بنے تے اللہ اکبر۔ اے سمجھو مر ڳئے۔ حالانکہ آیا نا، پاݨی چوری کرݨ پیا، اور پتہ لڳے ولا نفلیں کوں شروع تھی۔ اے سمجھو نیت کے وی خالی رہیا، او نتیندا پئے 8 وڄے روزہ شروع 5:15 وڄے۔ کھرے کھرے ہوندے رہندے۔ اللہ تعالیٰ سارے کھریاں دی صف شامل رکھے۔